دوستو بچپن ۾ اسان ريڊيو تي ڪيترا ئي گيت يا ٻال گيت ٻڌا آهن سائين ڍولڻ رائي جي مک مان پر اڄ انهن سان روبرو ويهي ڪري هڪڙو مزاحيه گيت ٿا ٻڌون سائين ڍولڻ رائي صاحب. نظم جو عنوان آهي مهمان. ته جڏهن ڪنهن جي در تي ٿو مهمان پهچي، چڱو خاصو گهر کي ٿو نقصان پهچي. اڇا. ڪو قسمت سان ڪنهن وٽ اڪيلو وڃي ٿو، جي سگهرو وڃي ٿو ته پاسا ڀڃي ٿو. آيو منهنجي مامي جي سالي جو سالو، چاڙهي آيو گهر کي علي ڳڙهه جو تالو. وٺي پاڻ سان آيو ڏيلي جو ڏيلو، چوهڙ چندو چندران چمن چيٽو چيلو. ستون ماء جي هنج ۾، اٺون پيٽ ۾ هو، جو اچڻو دنيا ۾، ايندڙ ڄيٺ ۾ هو. اچڻ سان چيائين، ڪهڙو حال آهي؟ منهنجو نالو بجلاڻي خوشحال آهي. ٽنڊي ٺوڙهي ۾ هيڊ ماستر هيس مان. ورهاڱي کان پوء آگري ۾ رهيس مان. ٻڌو هوندو شايد اوهان منهنجو نالو، مان آهيانء سالي جي سالي جو سالو. سڃاڻان نه مان پنهنجا پورا ناناڻا. تڏهن به چيم ها توهان کي سڃاڻان. اڇا ها مجبوري. تڏهن به چيم ها توهان کي سڃاڻان. چئبو ئي آ ائين. ها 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 ڀلي آيا جي آيا گهر آ توهان جو لنبو ۽ ڏکيرو سفر آ توهان جو سڄي گهر جي لئه پوء ته آزار ٿي پيو منهنجو ڪمرو ٻارن سان ٽمٽار ٿي پيو هئا هنڌ نه پورا نه پوريون فراسيون اهو سوچيندي مون کي آيون اوٻاسيون. تڏهن به نه ڪاڪي کي تر خيال آيو، اسان پنهنجو هنڌ رنڌڻي ۾ وڇايو. پوء ڪاڪي جي کونگهرن جو آواز آيو ته رڙيو منهنجو بيبو، بچايو، بچايو. آڌي رات ڪاڪي جو ڪاڪي کي مس ماٺ آئي. صبح جو اٿي ڪاڪي مند جي ٻڌائي. چيائين، چئو ڪنوار کي چانهه ڪاڙهي، تري پوريون پاپڙ پٽاٽا اٻاري. مانيء سان اسان کي مٺو به يا گهربو، هچي گهر ۾ رٻڙي يا انبن جو مربو. ڪيو ڪا کي اهڙو مهاتنگ گهر کي، خبر ان جي مون کي ۽ ٻي ايشور کي. رهيا چار مهينا. رهيا چار مهينا پوء موڪل وتائون، ويندي ويندي ٽي وي ۽ ريڊيو ڀڳائون. نوان ٽوال پنج ٽي ويهاڻا کڻي ويا، لونگ، مرچ ڪارا ۽ ڌاڻا کڻي ويا. گوگي گلاس کنيائون، باندر ڇاپ منجن، ٻيو لوٽو کڻي ويا، چئي الک نرنجن، گنجون به کڻي ويا، ڪڇا به کڻي ويا، بشيرٽون، پجاما، اڇا به کڻي ويا. سمجهو، دريون در ڀڃي ويا، ڪري ويا ڪٻاڙو، اسان کي ڇڏيو پر اچائي ويا پاڙو. ڇڏيائون نه بيبوء جو جانسن پائوڊر. اهو به کڻي آيا. ڇڏيائون نه ببلوء جو جانسن پائوڊر، منهنجون منهنجي زال جون چار ڪوٽيون، ٻه بريزر. ٿيا حال هيڻا، مليا سور ٻيڻا، ڪري ڀينگ گهر جي هليا ويا ڪميڻا. ڪميڻا. سڄي گهر جي اهڙي ته حالت ڪري ويا، سڄي گهر جي اهڙي ته حالت ڪري ويا، موهن جي دڙي جهڙي صورت ڪري ويا. ٿيو، ان کان پوء ڇا ۽ ڇا ٿي سگهي ٿو، سو گهر ٻار وارو ئي سمجهي سگهي ٿو. واھ واھ اڳتي ڪير مهمان بڻجڻ جي ڪونه.